جی خواتین و حضرات، ساݙے نال خان عبدالغفار خان صاحب موجود ہن۔ اساں جݙݨ جنوبی پنجاب دی ڳالھ کرینے ہیں، سرائیکی وسیب دی ڳالھ کرینے ہیں، اساں ایں وسیب دے وچ وسݨ والیاں تمام قوماں دی ڳالھ کرینے ہیں۔ اساں ایں وسیب دے وچ ٻولیاں ونڄݨ والیاں تمام زباناں ساݙے واسطے قابل احترام ہن۔ او بے شک اردو ہووے، پنجابی ہووے، بلوچی ہووے، پختون ہووے، اور ساݙے ایں خطے دے وچ جتنے لوگ وی رہندن، واحد ہک علاقہ ہے جنوبی پنجاب پاکستان دے وچ کہ جتھاں بھائی چارہ، محبت بہت زیادہ ونڈی ویندی ہے۔ ساݙے نال ہک ٻئے، مطلب جنوبی پنجاب، تنظیم تاجران جنوبی پنجاب دے ضلع وہاڑی دے ہک عہدیدار ساݙے نال موجود ہن۔ انہاں نال اساں گفتگو کریسوں۔ خان صاحب دا ماشاءاللہ تہاکوں گیٹ اپ توں وی اندازہ تھیندا پیا ہوسی کہ آپ بیسیکل پٹھان ہن، لیکن انہاں کولوں اساں ڄاݨسوں کہ ضلع وہاڑی دی اگر جݙاں ڳالھ کرینے، ضلع وہاڑی دے وچ ہک عہدیدار ہن، کیسا لڳدا پیا؟ کیونکہ ایں توں پہلے بہت ساریاں تنظیماں دے نال انہاں دا واسطہ رہیا، لیکن تنظیم تاجران اور باقی تنظیماں دے وچ کیا فرق ہے، اے ڄاݨدے ہیں خان صاحب دے کولوں۔ السلام علیکم خان صاحب۔ وعلیکم السلام شاہ صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ جی، اللہ دا احسان، شکر تے الحمدللہ۔ خان صاحب، سب توں پہلے تے میں جناب دا شکر گزار ہاں کہ جناب نے اپݨے قیمتی وقت وچوں میکوں ٹائم ݙتا۔ خان صاحب، سب توں پہلا سوال میں کریساں کہ تساں مرکزی تنظیم تاجران جنوبی پنجاب توں پہلے باقی بہت ساریاں تنظیماں دے نال تہاݙا واسطہ رہیا اور یقیناً تہاݙا سیاسی پارٹیاں نال وی واسطہ ہوسی۔ مرکزی تنظیم تاجران جنوبی پنجاب اور باقی تنظیماں دے وچ کیا فرق محسوس کیتا ہے تساں؟ شاہ صاحب، بہت بہت مہربانی، شکریہ۔ میں خاص کر وہاڑی کے جو عوام ہے اور خاص کر ہمارا جو چیئرمین صاحب ہے، صدر صاحب ہے، چوہدری طاہر شریف گجر، ان کا میں بہت شکریہ ادا کرتا ہوں۔ اور وہاڑی کا جو عوام ہے، اس کا بھی میں بہت شکریہ ادا کرتا ہوں۔ جتنا انہوں نے مجھے پیار دیا ہے گا وہاڑی کے اندر، اس کا میں جتنا بھی شکریہ ادا کر لوں، بہت ہی کم ہے گا۔ اور یہ لوگ جو ہے گا، بہت پیار والے ہیں، محبت والے، انہوں نے مجھے بڑی عزت دی ہے۔ تے رہ گیا تنظیم تاجران کا مسئلہ، الحمدللہ اڳے بھی جو ہے گا، میں دو تین مثال ہمارے گروپ ہے گا، واٹس ایپ گروپ، ان کا بھی میں صدر رہ چکا ہوں۔ لیکن یہ ہمارے جو تنظیم تاجران کا جو مثال مجھے انہوں نے عہدہ دیا ہوا ہے گا، ہم آرام سے بیٹھے ہوتے اپنے گھر پہ، اپنے کاروبار کے۔ ہمارا جو صدر صاحب ہے گا مرکزی، چوہدری کاشف صاحب، ہمارے جو چوہدری طاہر شریف صاحب ہے گا، وہ دن رات ہمارے لیے محنت کرتے ہیں گا، بھاگ دوڑ کرتے ہیں گا ہمارے لیے۔ انشاءاللہ تعالیٰ کہ پاکستان کے کسی کونے پہ جہاں پہ بھی ان کو ضرورت ہوگا، ہمارا جان بھی ان کے لیے حاضر ہے، مال بھی ان کے لیے حاضر ہے۔ خواتین و حضرات، خان صاحب نال گفتگو کریندے پئے۔ خان صاحب، ہمیشہ جیڑھی پٹھان فیملی ہے، کیونکہ بیسک الفاظ پٹھان، پٹھان نہیں ہے۔ پٹھان جیڑھی ہک فیملی ہے، انہاں دا ہمیشہ جنوبی پنجاب دے لوگاں تے شکوہ رہندا ہے کہ یار، اے مطلب مختلف عہدیاں دے وچ یا مختلف اداریاں دے وچ ساݙی نمائندگی نہیں ہوندی۔ لیکن اڄ تہاکوں اساں جنوبی پنجاب تنظیم تاجران دے ایں مرکز دی ڳالھ کروں یا ضلع وہاڑی دی ڳالھ کروں، اوندے وچ تہاݙے جیہی شخصیت ݙیکھ کے جیڑھی پٹھان برادری ہے، جیڑھی جنوبی پنجاب وچ رہندی پئی ہے، انہاں کوں کیا پیغام ݙیسو تساں؟ اتھوں دے لوگاں دے بارے چ، اتھوں دے، مطلب جتنیاں وی اتھاں زباناں ٻولیاں ویندیاں، پختون جیڑھے ساݙے بھرا ہن، انہاں کوں کیا پیغام ݙیسو؟ میں ان کو یہ پیغام دینا چاہتا ہوں کہ جتنا پیار، محبت یہ پنجاب کے اندر انہوں نے مجھے دیا ہے گا، خاص کر وہاڑی کے عوام میں، اتنا پیار، حقیقت والی بات ہے، مجھے اپنی برادری بھی نہیں دے سکتا ہے گا، کیونکہ مجھے یہاں پہ جو ہے گا 40 سال ہو گیا، کبھی یہ ہمارے نہیں ہوا کہ یہ پٹھان ہے یا پنجابی ہے۔ یہ ہر کام میں جو ہے گا خود پیچھے ہو جاتے ہیں، مجھے جو ہے گا سب سے آگے کرتے ہیں گا۔ آج تک نہ یہ تعصب ہوا ہے گا اور نہ ہمیں آج تک یہ محسوس ہوا ہے گا۔ میرا پٹھان بھائی سے بھی یہ اپیل ہے کہ جہاں جہاں پہ پنجاب کے رہنے والے لوگ ہیں ہمارے کے پی کے میں، آپ ان کا عزت کریں، ان کا احترام کریں، تاکہ وہ کل یہاں پہ آئے پنجاب میں اپنے برادری میں، وہ کہیں کہ یہ پٹھان جو ہے گا بہت اچھے لوگ ہیں، عزت دار لوگ ہیں۔ لہٰذا آپ ان کی عزت کرو گے تو انشاءاللہ تعالیٰ کہ جو پنجاب کے اندر رہنے والے آپ کے پٹھان بھائی ہیں، وہاں پہ ان کی عزت ہوگی، آپ کا نام جو ہے گا روشن ہوگا۔ ہاں، خان صاحب، آخری ڳالھ کریساں کہ جنوبی پنجاب صوبے دے اُتے بڑے عرصے توں جدوجہد تھیندی پئی ہے، اور یقیناً میں سمجھدا کہ ایں ٹائم پورے پاکستان دے وچ جتنی ایک ناانصافی جنوبی پنجاب دے لوگاں نال تھیندی پئی ہے، او اگر اساں نوکریاں دی حوالے نال ڳالھ کروں، مہنگائی دے حوالے نال ڳالھ کروں، تساں کیا سمجھدے وے اور تساں کیا آکھسو کہ کیا اے جیڑھا جنوبی پنجاب یا سرائیکی صوبہ ہے، اے صوبہ بݨنا چاہیدا یا نہیں؟ بالکل، بات آپ کی صحیح ہے۔ اڳے ہمیں جو ہے گا یہ سن رہے تھے ٹی وی میں، اخباروں میں کہ ہمارا جو ہے گا ایک علیحدہ صوبہ بن رہا ہے سرائیکستان، ہمیں بڑی خوشی ہو رہی تھی۔ اس میں خاص کر ہمارا کے پی کے کے جو ہے گا ٹانک اور ڈیرہ اسماعیل خان وہ بھی آ رہے تھے۔ ہمارا مثال ہیڈ آفس یہ جو بنا رہے تھے، یہ بہاولپور کا ان کا تھا۔ ہمیں بڑی خوشی ہوئی تھی کہ چلو ہمارے جنوبی پنجاب میں جو ہے گا ترقی ہوگی، یہاں پہ لوگوں کو نوکریاں ملے گی اور کافی لوگ جو ہے گا برسر روزگار ہو گئے، لیکن وہ وعدے وعید ہوئے ہے گا، اسی طرح جو ہے گا کھاتہ ٹھپ ہو گیا، ہمیں پتہ نہیں چلا۔ ہمیشہ جنوبی پنجاب کے ساتھ، یہ بہت بڑا صوبہ ہے گا اور یہاں پہ مثال کے طور پر ہمارا زراعت کا بھی بڑا یہ ہے گا، لیکن ہمیشہ جنوبی پنجاب کے ساتھ جو ہے گا زیادتی ہو رہی ہے گی، نوکری کی طرف سے بھی اور کاروبار کی طرف سے بھی۔ جی، بہت شکریہ، بہت مہربانی خان صاحب کہ تساں اپݨے قیمتی وقت وچ ساکوں ٹائم ݙتا۔ تے خان صاحب ڳالھ کریندے پئے ہن کہ ہمیشہ صوبے دا وی لالی پاپ ݙتا ویندا ہے۔ اتھوں دے لوگاں دے نال سمجھ نہیں آندی کہ حکومت، اگر اساں تاجر برادری دی ڳالھ کروں تے اوندے نال ناانصافی، اساں عوام دی ڳالھ کروں تے اوندے نال ناانصافی، لیکن پتہ نہیں کب تک اے ناانصافی the system رہسی، کیونکہ اللہ رب العزت دی عدالت دے وچ ہک ݙیہاڑ انصاف ضرور تھیندا ہے۔ میں آخر دے وچ ایں ڳالھ دے نال اجازت چاہساں کہ ڳالھ ٹر پئی ہے، اینکوں پندھ کریندا ݙیکھیں۔ ڳالھ ٹر پئی ہے، اینکوں پندھ کریندا ݙیکھیں۔ اے نہ سمجھیں کہ ساݙی منزل کوں زمانے لڳسن۔ خواتین و حضرات، جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز دے نال۔ انشاءاللہ تعالیٰ اساں باقی وی کافی سارے لوگاں نال اساں ڳالھ بات کرسوں۔